بۈگۈن چىسلاغا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2023-يىل 11-ئاينىڭ 15-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەمدىلىكتە ئىككىنچى لېكسىيەمىزنى باشلايمىز. ۋەتەنداش، بۇ ماۋزۇ قانداق ماۋزۇ؟ پىرېزىدېنت جو بايدېن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتىدە ئامېرىكا ئېھتىياتچان تەڭپۇڭلاشتۇرۇش ئۇسۇلىنى قوللىنىشى لازىم. ماۋزۇلۇق ماقالە 11-ئاينىڭ 15-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ ماقالىنى تەرجىمە تەھرىر قىلغۇچى لىن مىڭ. ئامېرىكا دۆلەت مەنپەئەتى ژۇرنىلى تور بېتىدە مىننېسوتا شتاتى خەلقئارا مۇناسىۋەتلەر ۋە سىياسىي سوتسىيولوگىيە پروفېسسورى، ۋاشىنگتون دۆلەت مۇداپىئە ئىشلىرى تەتقىقاتچىسى ئاندرېۋ لادامنىڭ ماقالىسى ئېلان قىلىندى. ماقالە مۇنداق كۆرسىتىلدى. سان فرانسىسكو ئىقتىسادىي ھەمكارلىق يىغىنى مەزگىلىدە ئۆتكۈزۈلىدىغان ئامېرىكا جۇڭگو يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئىنتايىن خەتەرلىك بىر ئىشتۇر. دىققەت، ۋەتەندىشىم، بۇ يىغىن، بۇ سۆھبەتنىڭ ئۇنداق ئوڭاي سۆھبەت ئەمەس ئىكەنلىكىنى، ئەمما يان تەرەپتىن سوتسىيولوگلار ئېنىقلاۋاتىدۇ، ۋەتەنداش. دەرىجىلىكلەر يىغىنى ئىنتايىن خەتەرلىك بىر ئىشتۇر. پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىنتايىن ئېنىق ئىستراتېگىيىسى بولۇشى لازىم. ئىككى، بۇ چەكلەش ئەمەس، ياكى جۇڭگونى چەكلەش ئەمەس، بەلكى باش كۆتەرگەن بىر دۆلەتنىڭ كېڭىيىۋاتقان تەسىر كۈچىنى چەكلەشنى سىناق قىلىدىغان سىياسەتتۇر. بۇ چەكلەش ئەمەس، بۇ بىر ھۆكۈم. ئىككىنچىسى، بەلكى باش كۆتەرگەن بىر دۆلەتنىڭ كېڭىيىۋاتقان تەسىر كۈچىنى چەكلەشنى سىناق قىلىدىغان سىياسەتتۇر. ئۇنداقتا ئالدىدىكى چەكلەش نېمىگە قارىتىلغان؟ شۇنداقلا جىددىي مۇناسىۋەتلەرنى پەسكويغا چۈشۈرۈشمۇ ئەمەس. ئامېرىكا ئوتتۇرىسىدا، جۇڭگو ئوتتۇرىسىدا جىددىي مۇناسىۋەتلەرنى پەسكويغا چۈشۈرىمىز دەيدىغان گەپمۇ يوق. بەلكى دۈشمەنلىشىۋاتقان ئىككى چوڭ دۆلەت ئوتتۇرىسىدىكى جىددىيلىكلەرنى ئازايتىدىغان سىياسەتتۇر. ھە، بۇ توغرا، بۇ جۈملە ناھايىتى توغرا. ئارىمىزدا ئىككىمىزنىڭ زىددىيىتى تۈپەيلى ۋە باشقىلار تۈپەيلى پۈتۈنلەي ئادا-جۇدا بولۇپ ئىتتىپاقلىشىپ كېتىدىغان ۋە زىددىيەتلەرنى تامام پەسكويغا چۈشۈرىدىغان ئىش ئەمەس، ئازايتىش. كىچىككىنە سەن ئۆزۈڭنى تۇتۇۋال، مەن ئۆزۈمنى تۇتۇۋالاي دېگەندەك ئازايتىدىغان سىياسەتتۇر. ئەلۋەتتە، رايىغا بېقىپ تىنچلاندۇرىدىغان ۋە ياكى سۈكۈت قىلىدىغان، توقۇنۇشتىن ساقلىنىش ئۈچۈن چوڭ دۆلەتكە تىز پۈكۈپ يالۋۇرىدىغان سىياسەت ئەمەس. كۆردىڭىزمۇ؟ جۇڭگونىڭ ئالدىدا سۈكۈتمۇ قىلمايمىز. جۇڭگونى ئۆز مەيلىگە قويۇۋەتمەيمىز ياكى تىنچلاندۇرۇپ قويمايمىز. شۇنداقلا جۇڭگونى بويسۇندۇرۇش، يا بويسۇندۇرۇش ئەمەس، ماقۇلغا كەلتۈرۈش ئۈچۈن باش كۆتەرگەن بىر دۆلەت سۈپىتىدە ئۇنىڭ ئالدىدا تىزلىنىپ ئولتۇرۇپ، چۆكۈنۈپ ئولتۇرۇپ، بىز توقۇنۇشتىن ساقلىنايلى دەيدىغان گەپنىمۇ قىلمايمىز. چۈشەندىڭىزمۇ؟ ۋە بىر تەتقىقاتچى، سىياسىي سوتسىيولوگىك ئادەمنىڭ قىلىۋاتقان گېپى، ۋەتەنداش. ئەلۋەتتە، رايىغىمۇ باقمايمىز. تىنچلاندۇرىدىغان ئىشنىمۇ قىلمايمىز. سۈكۈت قىلىدىغان ئىشنىمۇ قىلمايمىز. توقۇنۇشتىن ساقلىنىشتىن يۈكۈنۈپ ئولتۇرۇپ، ئۇنىڭ يالۋۇرىدىغان ئىشىنى تېخىمۇ قىلمايمىز. ھە، مانا ئامېرىكىلىقنىڭ مەيدانى دەپ ئاتىلىدۇ، ۋەتەنداش. بۇنىڭ تامام ئەكسىچە، پىرېزىدېنت جو بايدېن ئېھتىياتچان تەڭپۇڭلاشتۇرۇش روھى بويىچە شى جىنپىڭ بىلەن بۇ ئىستراتېگىيەلىك ئۇچرىشىدىغان سىياسەت، يەنى تەھدىت سېلىشنى، ئۇچرىشىشنى ۋە ھەمكارلىشىشنى بىرلەشتۈرۈپ، باش كۆتەرگەن چوڭ دۆلەت بىلەن بولىدىغان مۇناسىۋەتلەرنى باشقۇرىدىغان سىياسەتتۇر. ھەممىسى بار. تەھدىتمۇ سالىمەن. مەن سەن بىلەن ئۇچرىشىپمۇ تۇرىمەن. مەن سەن بىلەنمۇ ھەمكارلىشىمەن. بۇ پىرېزىدېنت جو بايدېننىڭ ھەمكارلىشىدىغان ۋاقىتتا ھەمكارلىشىمىز، رىقابەتلىشىدىغان ۋاقىتتا رىقابەتلىشىمىز، دۈشمەنلىشىدىغان ۋاقىتتا دۈشمەنلىشىمىز دېگەن سىياسەت ئوپمۇ ئوخشاش. ھەمكارلىشىشنى بىرلەشتۈرۈپ، باش كۆتەرگەن چوڭ دۆلەت بىلەن بولىدىغان مۇناسىۋەتلەرنى باشقۇرىدىغان، مۇشۇ ھالەتنى باشقۇرىدىغان سىياسەتتۇر. بۇ قېتىمقى كۆرۈشۈش ئەنە شۇنداق سىياسەتنى مۇددىئا قىلىدۇ، دېدى. بۇ يەردە تەھدىت سېلىش، باش كۆتەرگەن دۆلەتكە ئاگاھلاندۇرۇش بېرىپ، سېنىڭ ئىشقا ئاشۇرماقچى بولغان نىشانلىرىڭنى ئامېرىكا قورال كۈچى بىلەن چەكلەيدۇ دەيدىغان ئامېرىكىنىڭ ئىرادىسىنى بىلدۈرۈپ قويىدىغان ئاگاھلاندۇرۇش. مانا گەپ. ئوغال بالا ئىكەن بۇ. تەتقىقاتچى نېمە دەيدۇ؟ قارا. بۇ يەردە باشتا ئېيتتۇققۇ، تەھدىت سېلىش دەپ. تەھدىت سېلىش، باش كۆتەرگەن دۆلەتكە ئاگاھلاندۇرۇش بېرىپ، سېنىڭ ئىشقا ئاشۇرماقچى بولغان نىشانلىرىڭنى ئامېرىكا قورال كۈچى بىلەن چەكلەيدۇ دەيدىغان ئامېرىكىنىڭ ئىرادىسىنى بىلدۈرۈپ قويىدىغان ئاگاھلاندۇرۇشتۇر. چەكلەش، تىنچلاندۇرۇش ياكى سۈكۈت قىلىش، پەسكويغا چۈشۈرۈش، بۇ سىياسەتلەرنىڭ ھەممىسى يېتەرلىك بولمىغان سىياسەتلەردۇر. چەكلەش، ھېلى باشتا ئېيتتۇققۇ، بۇ چەكلەش مانداق چەكلەش دېدۇققۇ، شۇ چەكلەش، تىنچلاندۇرۇش ياكى سۈكۈت قىلىش ياكى پەسكويغا چۈشۈرۈش، بۇ سىياسەتلەرنىڭ ھەممىسى يېتەرلىك بولمىغان سىياسەتلەر. ھازىر جۇڭگو بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا بۇنداق سىياسەتلەرگە ئورۇن يوق، ھاجەتسىز دەيدۇ. چەكلەش كۆپىنچە ئەكسىنچە ئۈنۈم بېرىدۇ. باش كۆتەرگەن چوڭ دۆلەتنىڭ تېخىمۇ دېۋەيلەپ كېلىشىنى كەلتۈرۈپ چىقىرىدۇ. پەسكويغا چۈشۈرۈش ۋاقىتلىق بولىدۇ. چۈنكى بۇ ئىككى چوڭ دۆلەت ئوتتۇرىسىدىكى ھالقىلىق مەسىلىلەرنى ھەل قىلغانغا، ھەل قىلمىغانغا باراۋەردۇر. دېمەك، پەسكويغا چۈشۈرۈش بولدى، توختاپ قالدۇق. زىددىيەتلەرنى ئېغىزغا ئالمايمىز، بۇ توغرىدا گەپ ئاچمايمىز دېگەنلىك بولىدىغان بولسا، بۇنداق پەسكويغا چۈشۈرۈشنىڭ ھاجىتى يوق. ئېھتىياتچان تەڭپۇڭلاشتۇرۇش. يېڭىلا باش كۆتەرگەن جۇڭگو بۇ چوڭ دۆلەت بىلەن مۇناسىۋەتلەرنى بىر تەرەپ قىلىشنىڭ ئەڭ ياخشى شەكلىدۇر. تەڭپۇڭلاشتۇرۇش. سەن نېمە دېدىڭ، مەن نېمە دېدىم؟ بۇ بىر ۋەزىيەت شەكلىدىكى سەۋىيەدە تەڭپۇڭلىشىش كېرەك. ھەل قىلىدىغان ۋاقىت يېتىپ كەلگۈچە تەڭپۇڭلىشىشى كېرەك. ھە، مانا مۇشۇ گەپ. تەڭپۇڭلىشىش كېرەك، ھەل قىلىدىغان پۇرسەت يەتكۈچە تەڭپۇڭلىشىدىغان سىياسەتنى قوللىنىشىمىز كېرەك. بۇ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋەتلىرىنى بىر تەرەپ قىلىشنىڭ ياخشى شەكلىدۇر. پىرېزىدېنت جو بايدېن مۇنداق شەكىلدە بۇ قېتىمقى يۇقىرى دەرىجىلىك سۆھبەتتە ئېھتىياتچانلىق بىلەن تەڭپۇڭلاشتۇرۇش لازىم دەيدۇ تەتقىقاتچى پروفېسسور. شۇنداق كۆرسەتتىكى، بىرىنچى دەيدۇ، تەيۋەنگە بەرگەن بىخەتەرلىك ۋەدىسىنى قايتا شەرھلىشى لازىم، پىرېزىدېنت جو بايدېن. ئىككىنچى دەيدۇ تەتقىقاتچى، جۇڭگونىڭ ئادالەتسىز سودا ھەرىكەتلىرىنى توختىتىشنى تەلەپ قىلىشى لازىم. ئۈچىنچى دەيدۇ تەتقىقاتچى پروفېسسور، جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇق خاتىرىسىگە خىرىس ئېلان قىلىشى لازىم. تەھدىت خاراكتېرلىك خىرىس ئېلان قىلىش لازىم كىشىلىك ھوقۇق خاتىرىسىگە. ھازىرقى دۇنيادا جۇڭگو كىشىلىك ھوقۇقتا ئەڭ ئېغىر خىلاپلىق قىلىۋاتقان دۆلەتتۇر. ھازىرقى دۇنيادا جۇڭگو كىشىلىك ھوقۇققا ئەڭ ئېغىر خىلاپلىق قىلىۋاتقان دۆلەتتۇر. پىرېزىدېنت جو بايدېن يۇقىرى دەرىجىلىك سۆھبەتتە كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ پۇقرالارغا زۇلۇم سېلىشقا يول قويمايدىغانلىقىنى جۇڭگو تەرەپكە بىلدۈرۈپ قويۇشى لازىم. كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى بۇدا ئوتتۇرىغا قويدى دەيدۇ پىرېزىدېنت جو بايدېن، ھەم قويۇشى كېرەك، ھەم جۇڭگو تەرەپكە بىلدۈرۈپ قويۇشى كېرەك. پۇقرالارنى بوزەك قىلىدىغان، ئۇنىڭ كىشىلىك ھوقۇقىنى دەپسەندە قىلىدىغان ئىش بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى بۇنىڭغا يول قويمايدۇ. مانا ماۋۇ ھۆكۈم، ۋەتەنداش. مىكى، مىكى، سىمى، مى، مىكى، كىك، ئۇ ئىش ئەمەس. ماۋۇ ھازىر پروفېسسور نېمە دېدى؟ قەتئىيلىك بىلەن. ئامېرىكا بۇنداق ئىشلارغا، يەنى كىشىلىك ھوقۇققا دەپسەندە قىلىدىغان قىلمىشلارغا يول قويمايدۇ. بۇنى قەتئىيلىك بىلەن ئوتتۇرىغا قويۇش لازىم، دەيدۇ ۋەتەنداش.